سج جيڪو صبح جو اوڀر جي ڪک مان اڀرندو آهي ۽ شام جو اولهه جي ڪک ۾ لهندو آهي، سڄو ڏينهن ڌرتيء کي روشن ڪري پوء ڪنهن وقت خوش ٿي لهندو آهي ته ڪنهن وقت اهو سج به مايوس ٿي لهندو آهي ۽ پوء تبسم جون هي سٽون ياد اينديون هن ته سج سوچي ٿو هن بستيء تي مون کان چمڪڻ مور نه ٿيندو. سج سوچي ٿو هن بستيء تي مون کان چمڪڻ مور نه ٿيندو، ڇو جو هن بستيء جا واسي اوندهه جا پوڄاري آهن، ڪرڻن سان تڪرار انهن جو. ڇو جو هن بستيء جا واسي اوندهه جا پوڄاري آهن، ڪرڻن سان تڪرار انهن جو، پوء اهو سوچي سج لهي وڃي ٿو، ڌرتيء جي سيني ۾ دٻجي وڃي ٿو.